دوستو سلام. جيڪڏهن مون کان اهو پڇيو وڃي ته مون کي پنهنجي شاعري ۾ ڪهڙا نظم پسند آهن ته اڄ آئون جيڪو توهان کي نظم ٻڌايان ٿو اهو نظم مون کي ڏاڍو پسند آهي. اهو نظم مون اڄ کان اٽڪل 40 سال اڳ ۾ لکيو هو. منهنجي ڪتاب ۾ آهي ڪيئن رهان جلاوطن ۾. جدوجهدن جو زمانو هو، مارشلائون هيون، ڪوڙا هيا، ڦٽڪا هيا ۽ سنڌ جي ماڻهن جو پنهنجي آجپي ڏانهن، پنهنجي آزادي ڏانهن سفر روان دوان هو ۽ هڪڙو خواب هو اسان سڀن جي من ۾. اهو خواب اهو هو ته اسين ڪڏهن نه ڪڏهن ضرور پنهنجي منزل ماڻينداسين ۽ سوڀارا ٿينداسين ۽ پنهنجي ديس کي هنن غاصبن جي چنگل مان آزاد ڪرائينداسين. سو اهو نظم اڄ آئون توهان کي ٻڌايان ٿو. نظم جو عنوان آهي پنهنجي آئيندي جي نالي، پنهنجي مستقبل جي نالي. اي اسان جا اڻ ڏٺل، اي اسان جا اڻ ڏٺل صدين کان رٺل، اي اسان جا اڻ ڏٺل صدين کان رٺل، ڪي خواب جهڙا آئيندا، تنهنجو ڌنڌلو ڪو تصور رڳو محسوس ڪري، تنهنجو ڌنڌلو ڪو تصور رڳو محسوس ڪرين، متان سمجهين ته توکي ماڻڻ لئه اسان مقتل ۾ ڪري ماٺ رهيا هونداسين، نه تنهنجي لاء ڪا ويڙهاند وڙهيا هونداسين. متان تون سمجهين توکي ڳولڻ لاء پنهنجي ٿوهر ڀريل راهن تان ٿڙيا هونداسين. متان تون سمجهين توکي پائڻ لاء اسان جو روح رتو ڇاڻ ڪيئن نه ٿيو هوندو ۽ تنهنجي مک کي ۽ تنهنجي مک کي منور ڪرڻ جي آس کڻي اسان جو چاهه به چانڊاڻ ڪيئن نه ٿيو هوندو. متان تون سمجهين توکي ڳائڻ لئه اسان نه ڪيڏاري مان بيت ڪوئي جهونگاريو، اسان سچل جي هر هڪ گيت ۾ توکي ساريو هو. اسان نغاري جي هر چوٽ تي ديپڪ ڳائي قسم آ تنهنجو اسان اسان نغاري جي هر چوٽ تي ديپڪ ڳائي قسم آ پنهنجو قسم آ تنهنجو اسان پنهنجو پاڻ کي ٻاريو هو. اي اسان جا اڻ ڏٺل ۽ رڳو محسوس ڪيل اي اسان جا اڻ ڏٺل ۽ رڳو محسوس ڪيل گل جهڙا معصوم پاڪ مستقبل جيئن پهرين پيار کي ڪا نينگري محسوس ڪري، جيئن پهرين پيار کي ڪا نينگري محسوس ڪري، اسان ائين تنهنجي خوشبو ذري محسوس ڪري، اسان ائين تنهنجي خوشبو ذري محسوس ڪري، تو لئه اونداهه سان هر جڳ جڳ ۾ آهي جنگ ڪئي. تو لئه اونداهه سان هر جڳ ۾ آهي جنگ ڪئي، اهڙي اونداهه، اهڙي اونداهه، جنهن ۾ راڄ خوني چمڙن جو، جتي اسان جي بدن کي پٽيو آ ماڪوڙين ۽ جتي موت کي به موت جي ٿي باس اچي، ۽ جتي موت کي به موت جي ٿي باس اچي، اهڙي خاموشي، اهڙي خاموشي، جتي ماٺ جو آواز اچي. ۽ انهي ٻاٽ ۾ چٻرن سندا ۽ انهي ٻاٽ ۾ چٻرن سندا ڦڙڪاٽ ڏسي، تيز رولاڪ هوا جا سوين زوزاٽ ڏسي، اسان نه تنهنجي ڏيئي کي اڃا اجهايو آ، اسان نه تنهنجي ڏيئي کي اڃا اجهايو آ، اسان ته تو لاء هر موڙ تي واجهايو آ. اي اسان جا اڻ ڏٺل سپنن ۾ سجيل مور جهڙا مستقبل، اي اسان جا اڻ ڏٺل سپنن ۾ سجيل مور جهڙا مستقبل، جڏهن اچين تون هتي، جڏهن اچين تون هتي پاڻ ئي پرڙا سوري، جڏهن اچين تون هتي پاڻي پرڙا سوري ڪي مسافر جي پنهنجي راهه ۾ مولي ڏسين، نيري آڪاش جي هيٺان سريون وڍيل ڏسين، اسان جي پيار پيار جي بي گور و ڪفن لاشن جون ۽ اسان جي پيار جي بي گور و ڪفن لاشن جون اکيون صدين کان پنهنجي ديد لئه کليل جي ڏسين ته پڪ ڄاڻجان ته پڪ ڄاڻجان ڪي تولا مئا واجهائي تنهنجي آمد جي انهي جشن جي خاطر آيا تنهنجي آمد جي انهي جشن جي خاطر آيا پنهنجي اکڙين سندي مکڙين منجهان مالها ٺاهي ۽ رڳو تنهنجي تمنا کڻي ويا مورجهائي ۽ رڳو تنهنجي تمنا کڻي ويا مورجهائي ۽ رڳو تنهنجي تمنا کڻي ويا.